مزن وزیر شہباز شریف یک روچی تر و تاب ءَ کوئٹہ ءَ سر بیتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل و سر وزیر سرفراز بگٹی ءَ آ وش اتک کتگ۔ مزن وزیر ءِ ہمراہی ءَ بنجاہی وزیر ہم کوئٹہ ءَ سر بیتگ۔ کوئٹہ ءِ تر و تاب ءِ نیام ءَ مزن وزیر بازیں منصوبہانی بنہشت ایر کنت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، پاکستان ءِ سلاہ بندیں فوج جغرافیائی سیمسر ءُ تہی سلامتی ءُ تحفظ ءِ واستہ سرجم ءَ تیار ایں۔ عاصم منیر ءَ لاہور گیریژن ءِ تر و تاب کتگ۔ آئی ءَ فارمیشن، آپریشنل تیاری، ہیلکاری معیار، جنگی صلاحیتانی چار و ٹپاس کتگ۔ آ نوکیں ٹیکنالوجی ءِ سرا فیلڈ ٹریننگ، مشق و جنگی تیاریانی بابت ءَ بریفنگ دیگ بیتگ۔ مرکزی انجمن تاجران بلوچستان شوگر ڈیلرز ایسوسی ایشن نیمگا سندھ و پنجاب ءِ شوگر ملاں شکر ءِ فراہمی بند بیگ ءِ ہلاپ پریس کانفرنس کنگ بوتگ۔ آہاں گوشتگ، بلوچستان ءِ تاجر پنجاب و سندھ ءِ شوگر ملز ءَ شکر بہا زوراں، بلے گوستگیں بازیں مدت ءَ بلوچستان ءِ تاجر لاچار کنگ بیگ ءَ اَنت۔ درآمد کتگیں شکر گرانیں نیاد ءَ بہا۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ کوئلہ ءِ کان ءَ لگتگیں آس توسینگ بیتگ۔ کان ءَ پستگیں پنچ کان کن زندگ کشگ بیتگ ءُ یک پوریاگرے کشگ ءِ واستہ گامگیج زیرگ بیگ ءَ اِنت۔ جیکب آباد تحصیل ٹل ءِ دمگ گوٹ فیروز کنڈرانی نزیک ءَ ترندیں مچ ءِ سبب ءَ تیز رفتار روکیں گاڑی ءَ چنگچی رکشہ ڈیک داتگ، چرشی آسرا چار مردم ٹپی بیتگ، ٹپیانی تہا یکے ءِ جاور نگیگ اِنت۔ بلوچستان ریلوے ٹریک ءِ نوکاری ءِ منصوبہ اے سال ءَ اپریل ءَ بندات کنگ بیت۔ ریلوے ٹریک ءِ منصوبہ چاگی ءَ بگر نوکنڈی ءُ سبی ءَ 100 کلومیٹر دراج بیت۔ ایشی ءِ نوکاری ءِ رد اپریل ءَ بندات کنگ بیت۔ 400 ملین ڈالر ءِ منصوبہ 3 سال ءِ تہا سرجم کنگ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بیجنگ پولیس کالج ءِ تر و تاب کتگ، ہائی ٹیک ہیلکاری سیکشنز ءِ چار و ٹپاس کتگ۔ بیجنگ پولیس ءِ وہیکلز اسکواڈ ءِ نیمگ ءَ ملزمان ءِ دزگیری ءِ عملی مظاہرہ ساڑتگ ءُ پولیس ءِ پیشہ ورانہ مہارت ءُ اعلی تربیتی معیار ءِ توسیپ کتگ۔ شکارپور ٹاؤن مدیجی ءِ میتگ فرید جتوئی ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی سبب ءَ دو برات بیران بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی پجار عارف جتوئی ءُ گل دین جتوئی نام ءَ چہ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، زیارت، پشین، چمن، قلعہ سیف اللہ، مسلم باغ، کچلاک، قلات، سوراب ءُ مستونگ ءَ ترندیں سارتی ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 3 روچانی نیام ءَ درجہ حرارت 3 بگر داں 5 ڈگری سینٹی گریڈ ءِ گمان اِنت۔